अस्सलाम वालेकुम फ्रेंड्स। तो उम्मीद करता हूं कि आप सब खैरियत से होंगे और खुशहाल होंगे। तो यूजुअली आपको पता ही होगा कि आज मेरा टॉपिक किस बारे में होने वाला है। आप लोगों को थंबनेल पढ़कर ही इस वीडियो पर आए होंगे। तो जब भी अपनी वीडियो स्टार्ट करता हूं तो मैं स्टार्ट में कह देता हूं कि ये वीडियो किन लोगों के लिए है और किन लोगों के लिए नहीं है। जिन लोगों के लिए वीडियो नहीं होती मैं उन्हें कहता हूं कि आप ये वीडियो स्किप करके जा सकते हैं। मैं नहीं चाहता कि आपका टाइम वेस्ट हो, लेकिन ये वीडियोस आप सब के लिए है, उन सब के लिए जो सोशल मीडिया यूज करते हैं। तो हर कोई इस वक्त सोशल मीडिया यूज करता है, तो ये आप सब के लिए है। तो बात को स्टार्ट करते हैं कि कल रात क्या हुआ। कल का क्या सीन था कि आप लोगों ने देखा कि गूगल पर एक चीज बहुत रैंक कर रही थी। गूगल पर एक लाइन थी जो कि ये पोस्ट देखें आपको समझ आ जाएगी, अगर आपको नहीं पता तो। ये देखें, सबसे टॉप पर जा रही थी प्रेजेंट खलीफा फॉर इस्लाम और आगे कादियानी का नाम आ रहा था। तो हम सब ने क्या किया, हम में से किसी ने भी उस पोस्ट का स्क्रीनशॉट लिया, ठीक है, सबने यही किया, मैंने खुद यही किया। उस पोस्ट को स्क्रीनशॉट लेकर मैंने अपने व्हाट्सएप ग्रुप में शेयर किया, स्टेटस लगाया, फेसबुक पर शेयर किया, हर जगह पर शेयर किया। लेकिन मैं आपसे यह पूछना चाहता हूं कि आपको वाकई लगता है ये जो हमने किया वो सही था? तो मैं आपको कुछ डिटेल देना चाहता हूं, आपको थोड़ा बैकएंड पे बताता हूं। तो क्या हमने क्या किया, हमने सही किया गलत किया, समझो तो सही यार। हम समझते हैं कि रिपोर्ट कर दिया तो हमने बहुत अच्छा किया। बात को समझो, हमने सही किया या गलत किया। देखो, सुबह मेरे एक दोस्त ने स्टेटस लगाया था कि आप लोगों को ना एसईओ का पता होना चाहिए। यार आज के दौर में हम लोग को टेक्नोलॉजी का पता होना चाहिए। एसईओ होता है सर्च इंजन ऑप्टिमाइजेशन, ठीक है। ये गूगल पर भी कोई भी चीज को रैंक करवाते हैं ना, कोई चीज सर्च करते हैं तो सबसे टॉप पर आती है, इसे हम एसईओ कहते हैं, ठीक है। मेरे दोस्त ने स्टेटस लगाया था कि हमें अब एसईओ का पता होना चाहिए कि एसईओ ये नहीं कि हम पैसे कमाएं, ये नहीं कि हम उससे फ्रीलांसिंग करें। इस वजह से आपको पता हो कि एसईओ होती क्या है। अगर हम किसी चीज को बार बार सर्च करते हैं तो वो चीज बजाय के रिमूव होने के ऑटोमेटिकली सबसे टॉप पर आ जाती है। आपको इतना तो पता ही होगा ना, टिकटॉक की वीडियो किस तरह रैंक होती है, उस पर रिपोर्टें मारे और वो उसकी वीडियो रैंक हो जाती है। अगर हम उस वीडियो को बार बार कमेंट करते हैं, लाइक करते हैं, तो ऑटोमेटिकली वो रैंक हो जाती है। उसकी वीडियो को सर्च करते हैं तो वो चीज रैंक हो जाती है। तो जब भी ऐसा सीन होता है, कल रात हमने क्या किया कि हमने देखा कि प्रेजेंट खलीफा फॉर इस्लाम उन्होंने चेंज कर दिया। अस्तगफिरुल्लाह, जो भी उन्होंने किया अल्लाह माफ करे हमें। तो क्या किया कि उन्होंने प्रेजेंट खलीफा को चेंज करके उसका नेम कादियानी का आगे नेम लिख दिया। विकिपीडिया की मैं बात कर रहा हूं। तो बजाय के हम रिपोर्ट मारते, तो मैं आपको बेस्ट बताता हूं कि हमें क्या करना चाहिए था यार। हमने उल्टा नुकसान नहीं किया, उसका फायदा कर दिया। हमने उल्टा नुकसान नहीं किया, उस पोस्ट को डिलीट नहीं करवाया, वो अभी भी वैसी है रिपोर्ट। अब जाके देख सकते हैं, वो चेंज नहीं हुई ना डिलीट हुई है, वो अभी उसका और ज्यादा फायदा हो चुका है। हमने इतना सर्च किया, रिपोर्ट मार मार के उसे और ज्यादा रैंक कर दिया। अब अगर वो डिलीट होनी भी थी ना तो वो डिलीट नहीं होगी, हमने उल्टा उसका फायदा कर दिया। हमने इतना उसे सर्च किया है। देखो, जब भी किसी चीज को हम ज्यादा सर्च करते हैं ना, वो चीज बजाय के डिलीट होने के उस प्लेटफॉर्म से डिलीट नहीं इतनी जल्दी हो जाती। ये इतना इजी नहीं होता, ठीक है। तो रिपोर्ट मारने से होता है समहाउ, लेकिन हमने इतनी रिपोर्टें मारी हैं, वो आम इंसान ने तो वो पोस्ट नहीं ना किया था, ठीक है। तो इतनी हमने रिपोर्टें मारी, ऑटोमेटिकली चीज रैंक हो चुकी है। अब वो इतनी जल्दी खत्म भी नहीं होने वाले, ठीक है। तो बात करते हैं कि इसका बेस्ट वे क्या था, इसका क्या होना चाहिए था। यार हमारी फील्ड में ना, हमारे जो सोशल नेटवर्क है, मतलब कि हम जितने भी लोगों को जानते हैं, मेरा दोस्त कोई और है, आपके दोस्त कोई और है, सभी के दोस्त डिफरेंट होते हैं। हम स्टूडेंट लाइफ में है तो हमारे कई ना कोई दोस्त ऐसे होते हैं कि पहला बेस्ट वे बताता हूं कि पहला बेस्ट वे क्या था। देखो, आप लोग क्या करते हैं, एक खुद आर्टिकल लिखते, एक पहला वे है जो कि एक अच्छा वे है। दूसरा वे आता है जो कि कहते हैं कि सीधी उंगली से घी ना निकले तो दूसरी उंगली टेढ़ी कर लो। तो पहला बताता हूं कि सीधी उंगली से घी किस तरह निकालना चाहिए था कि आप लोग विकिपीडिया पर जाते, वहां पर अपना अकाउंट होता है, ठीक है, अकाउंट अपना बनाए और उसके बाद आप क्या करते, एक खुद आर्टिकल लिखते। लाइन क्या आती, प्रेजेंट खलीफा ऑफ इस्लाम, ठीक है। तो आप क्या करते, एक खुद आर्टिकल लिखते, ठीक है, उसके मुखालिफ एक आर्टिकल लिखते जो कि एक स्ट्रॉन्ग आर्टिकल होता भी। तो इसके लिए आपको क्या करना पड़ना था, आपको प्रेजेंट का वो खलीफा भी देखना पड़ना था। तो देखो ना यार, जिस तरह के आजकल अर्तगल है, उसके बाद के तुर्की के जो प्रेसिडेंट है,
ٹھیک ہے. تو اب کوئی بھی دیکھو اسلام کا اس وقت جو پریزنٹ خلیفہ جا رہا ہے, اب دیکھو اب اس کو مینشن کرو, ٹھیک ہے, بجائے کہ قادیانی کے آپ اپنے خلیفہ کو اوپر لے کر آؤ. اس آرٹیکل کو لکھ کے بجائے کہ آپ اس کو رینک کرواتے, آپ اپنے آرٹیکل کو اوپر لے کر جاتے. اس آرٹیکل کو ہم اتنا سرچ نہ کرتے, کوئی بھی سرچ نہ کرتا, ٹھیک ہے, وہ چھپا کا چھپا ہی رہ جانا تھا, کسی کو نہیں پتا چلنا تھا. لیکن ہم نے اتنا سرچ کیا, اب جو نہیں بھی جانتا وہ بھی اس آرٹیکل کو جانتا ہے, وہ بھی جانتا ہے پریزنٹ خلیفہ کیا ہے, وہ اس کو بھی پتا چل گیا کہ پریزنٹ خلیفہ اس وقت قادیانی کا نیم مینشن کیا ہوا ہے. آپ آرٹیکل لکھتے, آرٹیکل لکھنے کے بعد آپ اس کو رینک کرواتے, اس کو دوستوں میں شیئر کرتے, اس کو ہر جگہ شیئر کرتے, تو کیا کرتے کہ اس کو رینک کرواتے, دوسرا آرٹیکل آٹومیٹکلی نیچے چلا جانا تھا. اب اپنے آرٹیکل کو اوپر لے کر جاتے. میں نے بھی غلطی کی ہے, میں نے بھی شیئر کیا ہے, لیکن وہ کہتے ہیں نا کہ اگر آپ ایک دفعہ غلطی کرتے ہو اور اس غلطی سے سیکھ جاتے ہو تو آپ کی غلطی نہیں ہوتی, لیکن آپ اسی غلطی کو بار بار دہراتے ہو تو وہ غلطی نہیں ہوتی, انسان بیوقوف ہوتا ہے. تو ہم سب نے کیا ہوگا, لیکن فیوچر میں یار دیکھو کہ کوئی بھی چیز ایسی ملتی ہے تو اس چیز کو بجائے کہ شیئر کرنے کے اس چیز کو وہیں پر دبا دو, اس کے اپوزٹ دیکھو کہ ہم کیا کر سکتے ہیں, اس چیز کو کس طرح دبا سکتے ہیں, ذرا دماغ سے سوچو. تو یہ پہلا وے تھا کہ ہم کس طرح سیدھی انگلی سے گھی نکال سکتے ہیں. دوسرا وے ہے کہ یہ ٹیکنالوجی کا زمانہ ہے, کیونکہ آج کے دور میں ٹیکنالوجی سے کھیلا جاتا ہے. ٹیکنالوجی ہے تو سب کچھ ہے, ٹیکنالوجی سے آپ کیا نہیں کر سکتے, ٹیکنالوجی سے آپ کسی بغیر ہتھیار کے کسی بھی قوم کو تباہ کر سکتے ہیں. وہ کسی نے کیا خوب کہا تھا کہ آپ اگر کسی کسی بھی ملک کی قوم کو دبانا چاہتے ہیں تو وہاں کی قوم میں فحاشی پھیلا دیں, ٹھیک ہے. تو ٹیکنالوجی ہے. تو آپ کیا کرتے ہیں, ہمارے دوستوں میں نا سبھی کے سوشل سرکل میں, میرے بھی سوشل سرکل میں ایسے کچھ ہیکر ہیں, ٹھیک ہے. کیا تھا, ہمارے سبھی دوستوں میں کوئی نہ کوئی ایسا دوست ہوتا ہے یا پھر کوئی سوشل لنک میں ایسے ہمارے دوست ہوتے ہیں جو کہ ہیکنگ جانتے ہیں, ٹھیک ہے. تو ہم کیا کرتے, بجائے کہ یہ ایک نہیں ہے, یہ جو کل رات والا تو جس ایک سین ہوا تھا, اس سے پہلے بھی یار ہوتے رہتے ہیں. انسٹاگرام پہ تو آپ کو پتہ ہی ہوگا, لاسٹ ٹائم انسٹاگرام پر ایک ایسا اکاؤنٹ بنا تھا, نعوذ باللہ ایسے اس نے واہیات پوسٹیں کریٹ کی تھی نا کہ سبھی نے اس کو بھی شیئر کرنا شروع کر دیا تھا. اور یوٹیوب پر بھی ایک اکاؤنٹ بنا تھا, وہاں پر ویڈیوز تھی اور اوپر وائس اوور تھی. تو بہت سارا آئے دن ایسے کنٹینٹ بنتے رہتے ہیں یار. دماغ سے کام لے کے کس طرح اس کو ہینڈل کرنا ہے, بجائے کہ ہم کیا کرتے ہیں اس کا اسکرین شاٹ لیتے ہیں, اسکرین شاٹ لے کر سب کو شیئر کرتے ہیں کہ چاہے اس کو رپورٹیں مار کے وہ جب وہ سرچ کرتا ہے تو اس کی سرچنگ اوپر چلی جاتی ہے. آپ کو یہ سمجھ نہیں آتی. گوگل پر بھی ایسا ہوتا ہے, یوٹیوب پر بھی ایسا ہوتا ہے, ہر اکاؤنٹ میں ایسا ہی ہوتا ہے یار, ہر پلیٹ فارم بھی ایسا ہوتا ہے. جب کسی چیز کو ہم زیادہ سے زیادہ سرچ کرتے ہیں تو وہ اس کی رینکنگ بڑھ جاتی ہے. تو بجائے کہ اس کا اسکرین شاٹ لے کر دوسروں کو کہیں اس کے سرچ کرو, جا کر رپورٹ کرو, کچھ ٹیکنیکلی بیسس سوچو. ہمارے سوشل سرکل میں نا کوئی نہ کوئی ہمارے پاس ایسے دوست ہوتے ہیں. یہ ٹیڑھی انگلی بتا رہا ہوں کہ کس طرح آپ ٹیڑھی انگلی سے گھی نکال سکتے ہیں. ہمارے سوشل سرکل میں بھی ایسے دوست ہوتے ہیں, آپ یار اس کے اکاؤنٹ کو اڑا دو. انسٹاگرام ہے نا, اب اس کے اکاؤنٹ کو ہی اڑا دو. ویسے بھی تو کسی کے اکاؤنٹ ہیک ہو جاتے ہیں نا, آئی نو یہ ڈیفیکلٹ ہوگا, لیکن جہاں پر یہ سب کر رہے ہو تو کوئی اپنا ایسا دوست ڈھونڈو. ہمارے دوستوں میں ہوتے ہیں, وہ چھپے ہوتے ہیں. آپ اپنا ایسا دوست ڈھونڈو جو کہ ہیکنگ کو جانتا ہے, اس کے اکاؤنٹ کو اڑا دو. یوٹیوب ہے نا, میں پلیٹ فارم کی بات نہیں کر رہا, میں اسی اسپیشلی اکاؤنٹ کو ٹارگٹ کر رہا ہوں. یوٹیوب ہے, اب اس کی ویڈیو کو اڑا دو یار, اس کے اکاؤنٹ کو اڑا دو. آج کل ویسے بھی کسی کا اکاؤنٹ کو چھین ہی لیتے ہیں نا. آج دن یہ جو پاپولر جو کہتے ہیں سیلیبریٹی ہوتے ہیں, ان کے اکاؤنٹ ہیک ہو جاتے ہیں نا. جب ان کے اکاؤنٹ ہیک کر سکتے تو یہ اکاؤنٹ ہیک نہیں کر سکتے. سبھی کر سکتے ہیں جو ہیکنگ جانتے ہیں. لیکن کیا ہے, ہم الٹے وے میں سب کچھ کام کر لیتے ہیں. ہم پوسٹوں کو شیئر کرنا جانتے ہیں, لیکن جو بیسٹ وے ہے, جو کہ دماغ سے کام لینے والا طریقہ ہے, ہم وہ نہیں اپناتے ہیں. آج دن ہم روزلی, یہ تو پہلا کل والا سین تھا نا, اس سے پہلے بھی ہم جب بھی ایسا سین آتا ہم کیا کرتے ہیں, اس کو جا کر سرچ کرتے ہیں, سرچ کر کے اس کی رینکنگ کو بڑھا دیتے ہیں. تو آپ لوگوں کی سے یہی ریکویسٹ ہے کہ پلیز نیکسٹ ٹائم ایسی پوسٹیں مت شیئر کیا کریں. اس کو یا تو وہیں پر دبا دیں, اگر ایکشن لینا ہے تو اپنے کسی دوست کے ساتھ کنسرن کر کے, کسی اچھے یا اپنے ٹیچر کے ساتھ مشورہ کر کے, جو اچھا اسے جانتا ہو اس کے ساتھ مشورہ کر کے پھر ہی کچھ اسٹیپ لیں, اس طرح بجائے کہ غلط اسٹیپ لینے کے. تو یہ آج کی شیئرنگ نہیں ہے. ایک اور بات بھی آپ کے ساتھ شیئر کرتا چلوں کہ ہم لوگ پتہ کیا کرتے ہیں, یوزلی بھی جب بھی ایسی پوسٹ دیکھتے ہیں نا کہ کسی نے اگر کوئی غلط پوسٹ کریٹ کی ہے, ٹھیک ہے, کوئی غلط پکچر بنائی ہے, ہم لوگ کیا کرتے ہیں نیچے وہ جو پکچر کریٹ کرتے ہیں نا وہ ساتھ میں لکھ دیتے ہیں کہ جس نے شیئر نہ کیا اس پر اللہ کی لعنت ہو.
کہ یہاں پر لکھا ہوتا ہے کہ اس پوسٹ کو شیئر کریں اور اس پر لعنت بھیجیں. مجھے یہ بتاؤ آپ کے لعنت بھیجنے سے لعنت چلی جائے گی اس پر؟ نہیں جاتی یار. تو آپ لوگ کیا کرتے ہو کہ اس پوسٹ کے نیچے کمنٹ کر دیتے ہو اور ساتھ اس کو شیئر کر دیتے ہو. تو وہ پوسٹ بجائے وہیں پر رکنے کی اس کی آگے رینکنگ چلے جاتی ہے, وہ آگے سے آگے پوسٹ چلی جاتی ہے. تو امید کرتا ہوں کہ یار آپ لوگ سمجھ جائیں گے کہ اس طرح سوشل میڈیا کو بھی سمجھیں. سوشل میڈیا یوز تو سب کرتے ہیں, اس کو سمجھا بھی کریں کہ اس طرح اس کی کون سی ٹیکنیک کیسے کام کرتی ہے, کس طرح کوئی بھی پوسٹ آگے جاتی ہے. ایسی پوسٹ جب بھی آپ کو ملے اس کو وہیں پر چھوڑ دو, اس کو آگے مت لے کر جایا کرو یار. تو امید کرتا ہوں کہ آپ لوگ کو اس ویڈیو سے بہت زیادہ بینیفٹ ہوا ہوگا. تو اس پوسٹ کو آگے شیئر کریں. میں یوزلی کبھی میں نے نہیں کہا کہ آپ میری ویڈیو کو آگے کسی کے ساتھ شیئر کرو, لیکن اس ویڈیو کو یار ان سب لوگوں کے ساتھ شیئر کرو جو آپ کے ساتھ کنٹینٹ شیئر کرتے ہیں, جو آپ کے ساتھ ایسی پوسٹیں شیئر کرتے ہیں کہ اس پر لعنت بھیجو اور اس کو آگے شیئر کرو. وہ آپ کے ساتھ پوسٹیں شیئر کرتے ہیں کہ اس پوسٹ پر لعنت بھیجو اور اس کو آگے شیئر کرو. تو میں آپ سے کہتا ہوں کہ اس ویڈیو کو ان سب کے ساتھ شیئر کرو جو کہ ایسے کام کرتے ہیں, جو سوشل میڈیا پر شیئرنگ کا کام کرتے ہیں. تو ٹھیک ہے, تب تک اپنا خیال رکھیے گا. خدا حافظ.